استاذ کوئی گاہک شاہکا نہیں پیا کوئی بہلا تلاوے کوئی علاج علاوے کوئی مسئلہ کیا ہے کل اللہ دے سی امید رکھ ہے اللہ گاہک دے سی اچھا تے کو پتہ کال بارے تھے یہ بندے ڈھاس ہیں کہیں دا بازو کو سی اللہ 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 اسی بندہ ٹھیک ہے رب دے والا ہے بس صحیح اللہ دعا کرنے پہ اللہ سے دے سی گا ہاں السلام علیکم بھتیجے کیا حال ہے ٹھیک ہے جی کو ٹھیک ہے بھتیجے اچھا سنی میں وستے چ کوئی گنجا اتھرا نے بہی بدھ نے جی ہے ہے جی چنگا بند ہے جی تے ہن اسا کو جا داس چا سن بہ بدھنی تھوں کے بیٹھے منجل گن بندہ ٹھیک ہے بہ صحیح بدھ نے جی صحیح بدھ رہی بابا اصل گو تو ڈھے پیا تو کو جان دی جی وا جان دا چھتری پر ہن تو گھن جو آو چلو بولو ہو لیا بتے چوکی دے رہے یا گجا نال سے جا جا اے چلو گھن جل وقت گھن او جی او بابا کو چھوڑ دے باتر کو ٹوٹ وچ جاؤں ابھی جا اے بھائی آسان نہیں کیا یہ نہیں ہوئے جا او بسم اللہ واہ تیری مہربانی تو من کھانا بلا مریض کو بلا مریض بلا او ترکی ہے ترکی ہے ہولے چاچا ہولے کیا تھے بھائی جان گو تو کھڑا ڈھے پیا پلسا کرنا پیا اچھا ہاں ہن بہ سیدھی نہیں تھی نہیں مطلب ٹوٹی ٹوٹی کھڑی ہے لگدا ہی میں ٹوٹی کھڑی ہے کیا خیال کرے اچھا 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 اے ਤੇ ਦੁਪਿਕਰੇ ਤੇ ਕਿੱਤਾ ਕਿੱਤਾ ਗਿਆ ਮੇਰਾ ਨਾਂ ਤੇ ਕਹਿੰਦ ਤੇ ਮੈਂ ਕੋ ਤਾਂ ਬੰਦੇ ਕੋਲੇ ਆਵੇ ਕੋ ਦੂਰ ਦੂਰ ਤੋਂ ਪਾਕਿਸਤਾਨ ਪੂਰਾ ਫਮਿਆ ਕੋਈ ਪਤਾ ਫਾਇਦਾ ਨਹੀਂ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ ਪਿਆ ਨਾਲ ਦੇ ਹਮਸਾਇਆ ਨੂੰ ਆ ਕੇ ਕੋਈ ਗੋਨਾ ਰਾਨੇ ਡਾਢਾ ਤਕੜਾ ਹੈ ਬਾਹ ਬਧੇ ਨੇ ਅੰਗਲ ਚਣੇ ਨੇ ਇਹ ਮਤਲਬ ਬਾਹ ਤੇਰੀ ਟੁੱਟ ਗਈ ਹੈ ਹਾਂ ਅੱਲਾ ਪਾਕ ਰਾਮ ਅੰਗਰੇਜ਼ੀ ਕਾਬਿਲ ਬੰਦੇ ਆਸਾਂ ਅੱਜ ਕੱਲ ਦੇ ਨਹੀਂ ਤੇ ਜੱਦੀ ਕੁਸ਼ਤੀਆਂ ਨੇ ਪੀਤੇ ਆਸਾਂ ਯਾ ਅੱਲਾ ਅੱਲਾ ਪਾਤਾ ਮੇਰਾ ਪਿਓ ਵਲੂਨਾ ਪਿਓ ਅੱਤਾਂ ਤਾਂ ਹੈ ਲੱਤਾਂ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਪਿਓ ਲੱਤ ਬਧੇ ਨਾ ਹੀ ਤਾਂ ਲੱਤ ਇਹ ਲੱਤ ਬਾਦ ਬਣਾਈ ਤਾਂ ਜਿਹੜੇ ਅਗਲੇ ਸਾਲ ਜਾਂ ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਬੰਦਾ ਆਉਂਦਾ ਤਾਂ ਉਹ ਡੂਲਤਾ ਬਦਵਾ ਮੈਂ ਵਾਹ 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 ਕੀ ਕਾਰੀਗਰੀ ਹੈ ਪਤਾ ਹੈ ਮੇਰੀ ਮਾਂ ਇਹ ਬਧੇ ਮੈਂ ਅਗਲੇ ਸਾਲ ਉਹ ਦੂਜੀ ਮਾਂ ਬਧਵਾਵਾ ਅੱਛਾ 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 ਬਾਤ ਬਾਤ ਸਮਾਨ ਚਾਵਾ ਸਮਾਨ ਚਾਵਾ ਸਮਾਨ ਤੇਲ ਚਾਵਾ ਰਸੀ ਚਾਵਾ ਫੁੱਟੇ ਚਾਵਾ ਫੁੱਟੇ ਫੁੱਟੇ ਮੈਂ ਹਾਜ਼ਰ ਫੁੱਟੇ ਫੁੱਟੇ ਅੱਛਾ ਚੱਲ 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 ਐਰੇ ਕਹਿਰੇ ਹੁਣ ਘਬਰਾ ਨਾ ਬਾਤ ਨਹੀਂ ਬਾਤ ਸਮਝੀ ਮਾਂ ਹਾਂ ਸਮਝੀ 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 بازو بدھے نے تھے بازو بات بھی لینے ہیں چلو اٹھی خیال خیر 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 ارے سامان آ گیا تھا تیل آیا تھے تیل آیا تھے آیا تھے ٹھیک ہے پکڑ بھائی پکڑ بھائی ہو لے ہو لے ہوں جو پتا گھر آ گئے میرے کو اللہ پاک رحمت کرے تھی ہولے ہولے چپ ہولے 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 خیر تھے خیر استاد جی خیر خیر ہولے ਮੈਂ ਬਧੇਨਾ ਪਿਆ ਅੱਲਾ ਪਾਕ ਰਾਮਾ ਦੇ ਦੀ ਉਹ ਕੋ ਡਾਕ ਮੈਂ ਕੀਤੀ ਬਹੀ ਬਧੀ ਵਦਾ ਇੱਥੇ ਨਾ ਨਹੀਂ ਪਿਆ ਓਏ ਖੈਰ ਇਹ ਤਾਂ ਕੜਿਆ ਨਾ ਇਹ ਸ਼ਤੀਰ ਬਧੇ ਨੇ ਵਾਹ ਮੈਂ ਕੋ ਡਰ ਲਗਾ ਬੈਠੇ ਓ ਮੇਰਾ ਪੁੱਤ ਅੱਲਾ ਪਾਕ ਰਾਮਾ ਦੇ ਦੀ ਜੱਦੀ ਪੁੱਤ ਦਾ ਕੰਮ ਹੀ ਹੋ ਗਿਆ ਠੀਕ ਹੈ ਜਲਦੀ ਬਧੋ ਦਾਦ ਇਹਨਾਂ ਪਿਉ ਤਾਂ ਬੰਦੇ ਨਾਲ ਦਰਖਤ ਬਧੇ ਨਾ ਆਈ ਓਏ ਮੈਂ ਕੋ ਡਰ ਲਗਾ ਬੈਠੇ ਮੈਂ ਕੋ ਤਾਂ ਮੈਂ ਹੋਲੇ ਹੱਟੇ ਹੋਲੇ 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 ਇਹ ਸਹੀ ਹੋ ਵੀ ਨਾਲ ਬਧੇ ਸੁ ਇਹ ਉਹ ਵੀ ਨਾਲ ਬਦਲ ਜ਼ਰੂਰ ਕਰੋ ਪੁਆ ਅੱਛਾ ਬਈ ਬਈ ਵੀ ਹਾਂ ਉਹ ਤਾਂ ਕਹਿ ਨਹੀਂ ਤੁਰ ਚੋਈ ਖਾਰੇ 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 ਹਾਂ ਹੋ ਲੈ ਖਾਰੇ ਠੀਕ ਹੈ
هات بورتوكار تاجل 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 اچھا جی میں سون دا میں ہوں ہیں بالکل بالکل ایک دیت خیر آتی ہے انشاءاللہ اچھا اے 6 مہینے کھولی نہ پیا آتا نا آتا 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 ٹھیک ہے ٹھیک ہے 6 مہینے ہاں ہن ٹھیک بس بس اے تھئے تھئے اے بالکل اللہ نا میرا بھائی اے رہ راتی کو پکڑ تے بندہ بیٹھا رہے اللہ پاک رحمت کرے تے جڑا میں تیل لے ہاں اے تیل پتھر دا جوس ہے اچھا پتھر دا جوس ہاں واقعی منے بناوے ڈو ہے بالکل بالکل کون ڈو مشہور ہے بالکل بالکل اے کو کیا کرے اے گنو اے گنو آرام نال آرام نال آرام نال اے اتو با دوں بالکل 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 اے کو ڈھالی کو ڈھالی کو ڈھال اے میں کو دے رہا میں تو بجنا تو سو گنو الله پاک رحمت کرے تھے میرا بیڑا اللہ پاک رحمت کرے جدی پوچھتی سارا کام ہی ہے بھئی تے ہیں لتا لتا جتا بدھنے والا الحمدللہ کان نہیں بدھنے آتا اچھا لوگ نے کان ٹوٹ وے نا یہ یہ نہیں گال کہنی لوگ نے کان ٹوٹ وے نا میں ایک چیز پریشان ہوں کیوں پریشان ائی میں پریشانی کولا دوجی باہ بدھی پہ ہی کوئی ٹینشن نہیں دوجی ات کول بدھنا پیا تو انہاں نال کام کرے تے حل تھیے بہل کام جو کہنا کرے تے کوئی بجے ہو کام واہ کیا کاری کرے دو زینے میں بالکل اللہ پاک تو دماغ واقعی دیتے اللہ پاک ات کول چھڑ دے وال تھانے کہنی دماغ زیادہ نا واہ ہاں اللہ پاک کام کرے اللہ پاک اے درد دین تے اے بچا بھائی اچھا اچھا اللہ پاک کام کرے دی اے والله کا جی دے استاد جی سایہ جی اے تھئی بات رے اے بدھرا اے تھئی جی ہاں او دار تھی نے اتا اتا خیر ہے خیر ہے رکھو دے رکھو جتا لے اے تھئی اول اول اللہ اللہ پاک رحمت دے اللہ پاک رحمت دے اللہ پاک رحمت دے اے بار چوکر سے بات لاما اے 6 مہینے بعد ایک کھلے تو 6 مہینے بعد بھائی کھلے سو ایک سال لگ رہی ایک سال بعد ایک سال بعد اللہ پاک کی رحمت نہ دے بھائی بالکل ٹھیک ٹھاک ہو جائیں اپنے تیرے جڑے بندیاں تو انہاں کو سادا سادا ہاں انہاں کو سادا اے چنگا کرے بے سڈو جلدی کرو او نہ وی لتا بدھی جی ونے بات بات خیر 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 بدھی جا با تواری بدھی کے ٹھیک ہے آو دلو چاچا اے چا کیتی میرا پوترے پکا کام ہے پکا کام ہے اینا جو بڑے پرانے بندے ہیں بہن سی بدھاں دے بڑے پرانا کام پکا کیتے میں نہ تو مزید زیادہ نقصان تھی ونیا تريجا وقت نکلو ایتھوں یا او نہ ہوے یا کمے کو بات سٹن جول